السلام عليڪم دوستو، جيئن ته اڄ اسين ناول جي باري ۾ توهان دوستن کي ٻڌائي رهيا آهيون ۽ ان جون تصويرون به توهان اسڪرين تي ڏسي رهيا آهيو. هي جيڪو اسان مدد ورتي آهي هن ويڊيو ٺاهڻ جي لاء اها آهي سنڌ سلامت ويب سائيٽ کان. ناول آهي درد جو درياء، ليکڪ آهي موهن ڪلپنا. ناول آهي محبت به قيامت به، ليکڪ ڪرشن چندر. ناول آهي رشتن جي آزادي، ليکڪ حيدر درياء زئور. ناول آهي لفظن جي خواهش، ليکڪ آهي حيدر درياء زئور. ناول آهي ڪيمياگر، ليکڪ آهي پائلو ڪوئلو. ناول آهي يار، ليکڪ آهي حيدر درياء زئور. اڪرا مان مليل مسودو، ليکڪ آهي پائلو ڪوئلو. ناول آهي همه اوست، ليکڪ آهي آغا سليم. ناول آهي پيار جو ٽڪنڊو، سهيڙيندڙ بيدل مسرور. ناول آهي چيڪلو، ليکڪ ڪرشن چندر. ناول آهي ڳجهو دستاويز، ليکڪ يوسف سنڌي. ناول آهي سگنيچر، ليکڪ حسيب ڪانهيو. ناول آهي خالي بينچ، ليکڪ اسحاق انصاري. ناول آهي گذري وئي برسات، ليکڪ منظور ٿهيم. ناول آهي ٽوڪيو جي گيشا گرل، مس سدا بهار چنبيلي، ليکڪ آهي جان پال. ناول آهي رهجي ويل منظر، ليکڪ آهي طارق عالم ابڙو صاحب. ناول آهي سانگهڙ، ليکڪ آهي محمد عثمان ڏيپلائي. ناول آهي پيغامبر، ليکڪ آهي خليل جبران. ستار پيرزادو هن جو ترجمو ڪيو آهي. ناول آهي پڙاڏو سوئي سڏ، ليکڪ آهي سراج الحق ميمڻ. ناول آهي مرڻ مون سين آ، ليکڪ آهي سراج الحق ميمڻ. ناول آهي سسي نيزي پاند، ليکڪ آهي محمد عثمان ڏيپلائي. ناول آهي جي ماريا نه موت، ويٽنامي ناول، ليکڪ آهي تنوير عباسي. ناول آهي دلارام، ليکڪ آهي شمس العلماء مرزا قليچ بيگ. ناول آهي لڱ منهنجا لوهه، ليکڪ آهي اشرف دهقاني. ناول آهي ڊريڪولا، ليکڪ آهي حسيب حبيب سنائي. ناول آهي مس سدا بهار چنبيلي، ليکڪ آهي الطاف شيخ، اصل جان بال جو. ناول آهي ڪيمياگر، ليکڪ آهي پائلو ڪوئلو. ناول آهي جهان آرا، ليکڪ آهي عبدالرزاق عبدالسلام. ناول آهي خوابي اک جو سور، خوابي اک جو خواب، ليکڪ آهي منور سراج. ناول آهي موهن جو دڙو، ليکڪ آهي علي بابا. ناول آهي نيٺ گونگي ڳالهايو، ليکڪ آهي امر جليل. ناول آهي اڻ کٽ پيالو، ليکڪ آهي سنڌيڪار آهي ڪلاڌر متوا. ناول آهي گل بهار ٻه معصوم مکڙيون، ليکڪ آهي سعدالله سپاهي ابڙو. ناول آهي درياهه جي ڪپ تي، ليکڪ آهي گل نصرپوري. ناول آهي اينيمل فارم، ليکڪ آهي سنڌيڪار آهي حبيب سنائي. ناول آهي سئي، ليکڪ آهي مهراڻ ايوب. ناول آهي هينئڙو ٻه اڌ، ليکڪ آهي ناشاد رحم علي. ناول آهي هئا اڳهين گڏ، ليکڪ آهي حسيب ڪانهيو. ناول آهي ڳالهيون ڳوٺ جون، ليکڪ آهي عبدالغني شر. ناول آهي جوڀن ٻه ٽي ڏينهڙا، ليکڪ آهي نواز خان زئور. ناول آهي اي پيار توکي الوداع، ليکڪ آهي ارنيسٽ هيمنگوي. ناول آهي محبت جي تنهائي، ليکڪ آهي دليپ دوشي لوهاڻو. ناول آهي آزاديء جي اپٽار، ليکڪ آهي ڪليم ٻٽ. ناول آهي ري اسٽور ٿيل ماڻهپو، ليکڪ آهي ناشاد رحم علي. ناول آهي زندگي، ليکڪ آهي موهن ڪلپنا. ناول آهي اڌ ماڻهو سڄو سچ، ليکڪ آهي مشتاق سعيد. ناول آهي ڪالو بلا، ليکڪ آهي رسول ميمڻ. ناول آهي 19 عورتون، ليکڪ آهي رسول ميمڻ. ناول آهي آرسي آڏو، ليکڪ آهي ڪلا پرڪاش. ناول آهي نجومي، ليکڪ آهي رسول ميمڻ. ناول آهي سيتا زينب، ليکڪ آهي زيب سنڌي. ناول آهي امن لاء اتحاد، ليکڪ آهي ڪليم ٻٽ. ناول آهي لال لهوء جي سرگم تي، ليکڪ آهي سجاد اختر ٽالپر. ناول آهي مري ٿيا نه مات، ليکڪ آهي ڪليم ٻٽ. ناول آهي ڌرتي ماء، سنڌيڪار آهي زيب سنڌي. ناول آهي وطن جن وساريو وطن جن وساريو ليکڪ آهي ڪليم ٻٽ. ناول آهي اوڙاهه ليکڪ آهي غلام نبي مغل. ناول آهي درد هڪ پيار جو ليکڪ آهي سندري اتم چنداڻي. ناول آهي زينت ليکڪ آهي شمس العلماء مرزا قليچ بيگ. ناول آهي ا ٽرين ٽو پاڪستان ليکڪ آهي خوشونت سنگهه. ناول آهي مٽي ۽ مهاڻا ليکڪ آهي ڊاڪٽر منصور ٿلهو. ناول آهي قلوپطرا ليکڪ آهي بيدل مسرور. ناول آهي ڪرندڙ ديوارون ليکڪ آهي سندري اتم چنداڻي. ناول آهي اڏوهي ليکڪ آهي اخلاق انصاري. ناول آهي ڀڳل کنڀڙاٽيون ليکڪ آهي خليل جبران. ناول آهي پريت پراڻي ريت نرالي ليکڪ آهي سندري اتم چنداڻي. ناول آهي مون کي ساهه کڻڻ ڏيو ليکڪ آهي غلام نبي مغل. ناول آهي پيار پناهون ڇانورا ليکڪ مهتاب محبوب. ناول آهي رڃ ۽ پڙاڏا ليکڪ ماڻڪ. ناول آهي ميرو ڌاڙيل ليکڪ طارق اشرف. ناول آهي دنيا دم درياء ليکڪ ناصر زهراڻي. ناول آهي دنيا دم درياء ليکڪ آهي ناصر زهراڻي. ناول آهي بري ڇوڪري حق جي ڳولا ۾ ليکڪ علامه آء آء قاضي. ناول آهي پيار ۽ سپنا ليکڪ قاضي خادم. ناول آهي زيب النساء ليکڪ محمود مغل. ناول آهي منهنجا معصوم سڄڻ ليکڪ وينا شرنگي. ناول آهي معصوم گناهه ليکڪ عريشا بخاري. ناول آهي پنهون ليکڪ منظور ٿهيم. ناول آهي پيار درياء ليکڪ اسحاق انصاري. ناول آهي ڪوجهو قهر ڪولاچ ۾ ليکڪ زاهد راڄپر. ناول آهي ڀٽائيء جو عشق ليکڪ هوش محمد ڀٽي. ناول آهي نرالو نينهن ليکڪ لونگ خان عاجز ڀاڻو. ناول آهي پوڙهو ماڻهو ۽ سمنڊ ليکڪ ارنيسٽ هيمنگوي. ترجمه نگار رشيد الله زهراڻي. ناول آهي بک ليکڪ نٽ همسن. ناول آهي وري وري وڃايل ليکڪ ناشاد رحم علي. ناول آهي موٽڻ جني مهڻو ليکڪ علي نواز ڏاهري. ناول آهي ڪرشيا شهر جو قصو ليکڪ ڪليم ٻٽ. ناول آهي اک ڇنڀ ليکڪ رسول ميمڻ. ناول آهي عشق اونداهون سج ليکڪ عاشق بلوچ. ناول آهي پاتال ۾ بغاوت ليکڪ ماڻڪ. ناول آهي منهنجي مٺڙي سنڌ ليکڪ ڪرشن کٽواڻي. ناول آهي 2222 ليکڪ قاضي فيض محمد. ناول آهي اڌوري عشق جو الميو ليکڪ دليپ دوشي. ناول آهي آواره ليکڪ موهن ڪلپنا. ناول آهي فاتح مرڪ ليکڪ جاويد سومرو. ناول آهي معصوم يا دهشتگرد ليکڪ ڊاڪٽر عمر دراز خان. ناول آهي هڪ اداس ڇوڪري هڪ اداس ڇوڪري ليکڪ امرتا پريتم. ناول آهي ڳولا ليکڪ رحمت الله ماڃوٺي. ناول آهي ماء ليکڪ ميڪسم گورڪي. ناول آهي نورجهان ليکڪ ڊاڪٽر هوتچند مولچند گربخشاڻي. ناول آهي ساهه مٺ ۾، ليکڪ ماڻڪ. ناول آهي اجري ڌرتي ميرا ماڻهو، ليکڪ يار محمد چانڊيو. ناول آهي ٽي ناوليٽ، رڃ ۽ پڙاڏا، پاتال ۾ بغاوت ۽ لڙهندڙ نسل، ليکڪ ماڻڪ. ناول آهي سيتا هرڻ، ليکڪ قرة العين حيدر. ناول آهي هائوسنگ سوسائٽي، ليکڪ قرة العين حيدر. ناول آهي جڏهن ٽڙندا ڳاڙها گل، ليکڪ شگفته شاهه. ناول آهي تلاش، ليکڪ نجم عباسي. ناول آهي شرابي نگاهون، ليکڪ امرتا پريتم. ناول آهي تيرهون سج، ليکڪ امرتا پريتم. ناول آهي ڪنوار، ليکڪ مارگريٽ ارون. ناول آهي کن پل جو شانورو، ليکڪ ممتاز بخاري. ناول آهي ڏک. ڏکڻ مان ٿو سج اڀري، ليکڪ سراج الحق ميمڻ. ناول آهي رات وچ ۾، سنڌيڪار فضل احمد بچاڻي. ناول آهي ڀٽڪيل ماڻهو، ليکڪ امر ثنا. ناول آهي بلنديون، ليکڪ نجم عباسي. ناول آهي قيدي، ليکڪ فخر الزمان. ناول آهي وجود، ليکڪ زلفي زئور. ناول آهي حيثيت، ليکڪ امر گوپالاڻي. ناول آهي پاڻ هرتڙيون مايون، ليکڪ گوبند خوشحالاڻي. ناول آهي ريڙهي مياڻ، ليکڪ ڊاڪٽر منصور ٿلهو. ناول آهي ڪمارس پهريون ڀاڱو، ليکڪ امر گوپالاڻي. ناول آهي شهر جي ڳالهه، ليکڪ اڪبر سومرو. ناول آهي اجهاميو ٻران، ليکڪ ظفر جوڻيجو. ناول آهي وشواس، ليکڪ موهن ڪلپنا. ناول آهي خماچ، ليکڪ اڪبر سومرو. ناول آهي آمنه، ليکڪ سنڌيڪار آسي زميني. ناول آهي صوفيء جي دنيا، ليکڪ جوسٽين گارڊن. ناول آهي تصوير جو خون، ليکڪ آسڪر وائلڊ. ناول آهي هڪ ڇوڪري هئي، ليکڪ ڪرشن کٽواڻي. ناول آهي انقلابيء جو موت، ليکڪ سنڌيڪار يوسف سنڌي. ناول آهي غلامن جو ٻيڙو، سنڌي مصنف ايرڪ ڪارڊر. ناول آهي منهنجي دنيا هيڪل وياڪل، ليکڪ آهي سراج الحق ميمڻ. ناول آهي کاهوڙي کجن، ليکڪ آهي ڄام ساقي. ناول آهي دلين جو ميلاپ، ليکڪ بنا پنالال پٽيل. ٻه ننڍا ناول، ليکڪ آهي آغا سليم. اسٽيل جا پنج گلاس، ليکڪ آهي رسول ميمڻ. ڪرامازوف ڀائر، ڀاڱو پهريون، مصنف فيودور دوستووسڪي. ناول آهي جنگ ۽ امن، ليو ٽالسٽائي. ناول آهي ڪرامازوف ڀائر، ڀاڱو ٻيو، فيودور دوستووسڪي. ناول آهي جنگ ۽ انسان، مصنف شولوخوف. ناول آهي مجاهد، ليکڪ نسيم حجازي. ناول آهي اڪيلي، ليکڪ ڊاڪٽر عبدالجبار جوڻيجو. ناول آهي پکيئڙا ولر کان وڇڙيا، ليکڪ گوبند مالهي. ناول آهي بغاوت، ليکڪ خليل جبران. ناول آهي بغاوت، ليکڪ خليل جبران. ناول آهي اداسيء جون آهون، ليکڪ الله بخش حسين بخش ٽالپر. ناول آهي هٿ ريکائن کان خالي، مصنف محمود مغل. ناول آهي منڇر، ليکڪ منظور ٿهيم. ناول آهي لال پشپ، آتم جيوني، ناول تواريخ، مصنف لال پشپ. ناول آهي دونهاٽيل راتيون ۽ رولاڪ، مصنف غلام نبي مغل. ناول آهي همسفر، مصنف امرتا پريتم. ناول آهي آسيا، عاشيء جي واپسي، سنڌيڪار فضل احمد بچاڻي. ناول آهي پيار ڪهاڻي، مصنف نجم عباسي. ناول آهي مهرو، ميرو، مصنف عمر الدين بيدار. ناول آهي اندر جي اڇل، مصنف زان پال سارتر. ناول آهي اک جو سور، مصنف رابندر ناٿ ٽئگور. ناول آهي جبران جا چار ناوليٽ، مصنف خليل جبران. ناول آهي ٽڪنڊو، مصنف قبول ابڙو. ناول آهي سڌارٿ، مصنف هرمن ميس هيس. ناول آهي رات رني ڪوٽ ۾، مصنف زوار نقوي. ناول آهي ڪندن، مصنف الهرنو ڪاڪا. ناول آهي سڌارٿ، مصنف هرمن هيس. ناول آهي سونهري پشپا، مصنف پرل ايس بڪ. ناول آهي شرم ٻوٽي، مصنف گوبند مالهي. ناول آهي گناهن ڀريو ديوتا، مصنف ڌرم وير ڀارتي. ناول آهي عشق تمام برهه تمام، مصنف سحر گل. ناول آهي پيار، مصنف ليو ٽالسٽاء. ناول آهي ڊنل اکين جا خواب، مصنف مقبول قبول ابڙو. ناول آهي يتيم جذبا، مصنف اگناٿ هرمين. ناول آهي خواب خوشبو ڇوڪري، مصنف مهتاب محبوب. ناول آهي اونداهي ڌرتي روشن هٿ، مصنف آغا سليم. ناول آهي پاپ ۽ پيڙا، مصنف فيودور دوستووسڪي. ناول آهي ڪامريڊ، مصنف زلفي زئور. ناول آهي ويرين جي وستي، سنڌيڪار رشيد ڀٽي. ناول آهي عشق لامحدود، مصنف زاهده تاج ابڙو. ناول آهي اڻ ڄاول ٻار ڏانهن خط، مصنف اوريانا فلاسي. ناول آهي پيار جو پکيئڙو، مصنف امرتا پريتم. ناول آهي گناهه، مصنف لطيف عبداللطيف راز بلڙائي. ناول آهي الزليخا، مصنف سيد حسام الدين راشدي. ناول آهي هن شهر ۾ هڪ شهر هو، مصنف ضيا جادواڻي. ناول آهي اداس راهون مان تنها، مصنف ايس نرگس حق. ناول آهي تو بن اداس من، مصنف ايس نرگس حق. ناول آهي ڀٽڪي ويل سپنا، مصنف عزيز ڀنڀرو. ناول آهي مسيح ۽ ماڻهو، مصنف خليل جبران. ناول آهي فراق، مصنف عنايت حسين رند. ناول آهي سون ورني ڌرتي، مصنف پرل ايس بڪ. ناول آهي تقدير جو تماشو، مصنف عزيز ڀنڀرو. ناول آهي ڪينڊيڊ، مصنف والٽيئر. ناول آهي ڪينڊيڊ، مصنف والٽيئر. ناول آهي پرديسي پادري، مصنف اليور گولڊ سمٿ. ناول آهي جواري، مصنف فيودو دوستووسڪي. ناول آهي اٽو لٽو ۽ اجهو، مصنف ڪرشن چندر. ناول آهي ديوداس، مصنف شرت چندر چٽرجي. ناول آهي پياسي ڌرتي پياسي دلڙيون، مصنف ڪرشن چندر. ناول آهي غدار، مصنف ڪرشن چندر. ناول آهي رڃ، مصنف جي مين منگهاڻي. ناول آهي پياسي ڌرتي رمدا بادل، مصنف سراج الحق ميمڻ. ناول آهي ميري چادر، مصنف راجندر ناٿ. سنگهه بيدي. ناول آهي ميري چادر مصنف راجندر ناٿ راجندر سنگهه بيدي. ناول آهي ڀلاري ڀونء مصنف پرل ايس بڪ. هي هئا ڪجهه ناول جيڪي اوهان دوستن جي نظر ڪيا ويا. اميد آهي اوهان کي هي وڊيو ضرور پسند ايندو ۽ دوستن کي عرض آهي ته هن چينل کي سبسڪرائب ڪن ۽ چينل کي ٻين دوستن تي شيئر ڪن هن وڊيو کي شيئر ڪن ته جيئن انهن دوستن تائين هي وڊيو پهچي سگهي جيڪي ليڪچرر يا ايس ايس ٽي جي تياري ڪري رهيا آهن.